بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙینہوار ہے، 14 تاریخ شوال المکرم دی، 13 تاریخ ہے اڄ اپریل دی اور 31 تاریخ ہے چیتر دی۔ میں ممتاز طارق، تساں دے پیو وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہسو۔ ٻیا سݨاؤ، ٹھیک ٹھاک ہو، خیر خیریت ہے، خوش باش ہو؟ جی میں ٹھیک ہاں الحمدللہ، تہاݙی دعا ہووے۔ ڳالھ اڄ ایویں ہک ݙو عام ڳالھیں کریسوں تاں ݙو سانحات دیاں خبراں ہن۔ یقین کرو، دل مونجھا تھیندے، پریشان تھیندے کہ کیا ہے یار، اساں کتھاں رہندے پیوں، کینجھی مصیبت وچ آ ڳیوں۔ اللہ تعالیٰ ساݙے ملک تے ساݙے ملک دے لوکیں دے اتے رحم کرے۔ وت بہاولپور دے اٹھ مزدور شودے ایران وچ مارے ڳن، انہیں دا ذکر کریسوں۔ شاہوالی چیک پوسٹ ہک صوبے دی حد دے اتے۔ سندھوں اگر آوݨ والے آون تاں او جیڑھا ہے پنجاب وچ داخل تھیندن، او چیک پوسٹ ہے، اتھاں چیکنگ شیکنگ تھیندی ہے۔ اتھاں ہک افسوسناک حادثہ تھئے، سانحہ تھئے، اوندا وی تھوڑا جیہاں ذکر کریسوں۔ میں پہلے اے ݙساواں کہ اڄ وسیب دے وچ، ساݙے وسیب دے وچ ݙو شادیاں ہن جیڑھے میں اٹینڈ کیتیاں۔ انہیں دے وچ کجھ ایسا ݙیکھ کریں میں دل گرفتہ تھیاں۔ اساں بڑا احتجاج کریندے رہے ویندوں، ہک ٻئے کوں مہݨے ݙیندوں، طعنے ݙیندوں۔ لوگ حکومتیں کوں طعنے ݙیندے پئے ہوندن، حکومتاں لوگیں کوں موٹیویٹ کریندیاں پیاں ہوندن۔ لیکن ہک کم ایہو جیہاں جیڑھا توں، میں، اساں سارے کر سڳدوں، او نسے پئے کریندے۔ کیونکہ ہنود و یہود جیڑھے ہن نا، پیسہ انہیں دی کمزوری ہے۔ بزنس، منافع، پیسہ انہیں لوگیں the weakness ہے۔ اساں انہیں کوں اچھا خاصا دھچکا پہنچا سڳدوں اگر اساں انہیں دی مصنوعات دا بائیکاٹ کروں۔ آہدے رہے ویندوں، ہر کہیں کوں پتہ ہیوے پیا کہ بھئی کیا کیا انہیں لوگیں دا ہے، کیڑھے کیڑھے پروڈکٹ ہن۔ میں شادیں دے وچ کیا ݙٹھے؟ شادیں دے وچ اے ݙٹھے کہ اساں بے جا اخراجات ودھیندے ویندوں۔ ہک ٻی ڳالھ وی تہاکوں ݙسینداں ایں سلسلے دے وچ۔ اتھاں ہی ہݨ جیڑھا ہے نا، اے کولڈ ڈرنک جیڑھا ہے، اے سرو تھیوݨ پئے ڳئی ہے مہماناں کوں۔ اور میں ݙو شادیاں جیڑھیاں بھگتاں، ݙونہائیں دے اتے اسرائیلی پروڈکٹ کوکا کولا تے پیپسی جیڑھی ہے، او مہماناں کوں پیش کیتی ویندی پئی۔ ہݨ ہک شادی ہے، اوندے اتے 1000 آدمی اگر آیا ٻیٹھے، تساں 1000 یونٹ انہیں دا گھدے وے، انہیں کوں روپیہ ہی ہک منافع دا ڳیا ہووے، 1000 روپیہ تساں اپݨے جیب وچوں کڈھ کرائیں اسرائیل دی جیب وچ سٹ ݙتا ہے۔ او پچھے مسلماناں نال جیڑھا کجھ کرے، او اوندی مرضی ہے۔ اور جیڑھا کجھ تھیندا کھڑے، او تساں اساں ݙیہدے کھڑوں۔ میں اے آہداں کہ اگر مہماناں کوں کولڈ ڈرنک سرو کرݨا ہی ہے، کوئی پاکستانی برانڈ گھنو چا، پاکستان دی بݨی ہوئی کوئی چیز۔ شادی دے متعلق ٻی ڳالھ اے، تساں شادی دا کارڈ ݙیہدے پیو۔ اے شیشہ نما کلیئر پلاسٹک دے اتے جیڑھا ہے نا، اے ناں شاں لکھے ہوئے ون، آر پار ہر چیز نظردی ہے۔ ٻہوں قسم دے شادی دے کارڈ تساں ݙٹھے ہوسن۔ اساں روز روز اپݨے واسطے خام خواہ بے جا اسراف دے جیڑھے ہن نا، طریقے ڳولیندے ودوں، انہیں کوں رائج کریندے ودوں اپݨے اتے۔ ہݨ اے کارڈ میݙی نظر دے وچ تقریباً ایندے لفافے شفافے ہن جیڑھے، او مزید بھاری بھرکم ہن اور کاسٹلی ہن۔ 350 دا، 300 دا، 350 دا اے کارڈ کݙاہیں نہیں ڳیا۔ ہݨ ہک مہمان کوں ݙیندو تساں ہک کارڈ 350 روپے دا، بھلا اوندی روٹی پاݨی دے اتے خرچہ آندے۔ اے صرف او لوگ کرن جنہاں کوں بھالا ہوندے کہ اساں وݙے لوگ ہوں، اساں ناں تھال ہوں، جیڑھا ساݙے کول اوسی، او ساکوں 2-3 ہزار روپیہ نیندر دا ݙیسی۔ اساں شادیں دے اتے ݙیوݨ گھنݨ والی نیندر دے سسٹم دے اگینسٹ ہوں، اے نہیں ہوݨی چاہیدی۔ لیکن لوگ اپݨے اخراجات کوں ایں حد تک ودھیندے ویندن کہ مطلب کارڈ ہی اس قسم دے بݨݨ پئے ڳئے جنہاں دے وچ صرف شادی دے دعوت نامے دی قیمت 300، 350 روپیہ ہے۔ نہیں ہوݨا چاہیدا، فضولیات ہے۔ ایندی کیا اہمیت ہے؟ اینکوں ہک دفعہ بندہ ݙیکھسی، ڈیٹ مائنڈ رکھیسی، ولا اینکوں سٹ گھتیسی۔ اے ایویں مفت دے عذاب ہن جیڑھے اساں ڳچی پیندے ویندوں۔ ہݨ ڄلدوں انہیں ݙو افسوسناک ڳالھیں والے پاسے۔ مظفر ڳڑھ دا ہک نوجوان ہے، شاہوالی چیک پوسٹ دے اتے اپݨی ڈیوٹی کریندا کھڑا ہا۔ اتھاں گاڑیاں کوں روکیا ویندے، چیک کیتا ویندے، چیک کر کے ولا انہیں کوں اڳوں تے ونڄݨ ݙتا ویندے۔ اے جیڑھا انڈس روڈ ہے، ہیندے اتے او چیک پوسٹ واقع ہے۔ اوں اہلکار نوجوان آدمی نے، تساں تصویر ݙیہدے پیو، کار ہک روکی ہے، اندی ہوئی کار۔ اونکوں رکݨ دا اشارہ ݙتس، بجائے او رکݨ دے، ایں اہلکار دے اتے کار چڑھا ݙتی ہے۔ جتنی تیزی نال اندا پیا، اوندے اتے کار چڑھا ݙتی ہس۔ او بیچارہ کچلیا ڳئے کار دے تلے آ کرہیں اور موقع دے اتے جاں بحق تھی ڳئے۔ ہݨ سمجھ نہیں آندی کہ اساݙے ادارے کتھاں ہن، اساݙے اداریاں the respect کیݙے ڳئی ہے۔ یونیفارم جیڑھی جسم دے، میکوں یاد ہے ہک چیف جسٹس آف پاکستان فیصلے دے وچ ݙسایا کہ وردی دے وچ کھڑا ہویا آدمی ریاست ہوندے، اوندے اتے ہتھ اٹھاوݨ، اونکوں نقصان پہنچاوݨ، ریاست کوں نقصان پہنچاوݨ دے مترادف ہوندے۔ لیکن کہیں ویلے چیک پوسٹیں دے اتوں ساݙے اہلکار ڈاکو آ کراہیں چا ویندن، ولا آہدن ساݙے بندے چھوڑو نہ تے اساں انہیں کوں مار ݙیسوں۔ کہیں ویلے قانون نافذ کرݨ دے واسطے او اگر روک کے گاڑی کوں چیک کرݨ چاہندن، ݙیکھݨ چاہندن، تاں انہیں اہلکاریں دے اتے گاݙیاں چڑھا کے انہیں دی جان گھن گھدی ویندی ہے۔ افسوسناک خبر ہے مظفر گڑھ دے لوگیں واسطے وی اور پورے پاکستان دے واسطے وی۔ ٻی جیڑھی خبر ہے او اے ہے، ساݙے سرائیکی وسیب کوں بلوچ بھرا جیڑھے ہن او وقتاً فوقتاً لاشیں دے تحفے بھڄیندے رہ ویندن۔ ارمان تھیندے کہیں ویلے لیہ، کہیں ویلے تونسہ، کہیں ویلے ڈیرہ غازی خان، کہیں ویلے علی پور۔ بڑے سانحات جیڑھے ہن او اساں ݙٹھن، لاشاں چا چا تے تقریباً تھک چکوں۔ ہک ایران دا صوبہ ہے سیستان، بلوچستان اونکوں آہدن، ایرانی بلوچستان۔ او یعنی بارڈر دے اتے واقع ہے، کجھ پاسا اساݙو ہے، کجھ پاسا جیڑھا ہے او ایران ݙو ہے۔ اتھاں اے بہاول پور دے لوگ اٹھ مزدور، ہک تاں باپ بیٹا ہن، ݙو آپس دے وچ، ٻئے جیڑھے ہن او ہک ورکشاپ دے وچ کم کریندے ہن۔ کاریں دے مکینک وی ہن، انہیں کوں جوڑ بݨائی کریندے ہن، انہیں دی ڈینٹنگ، پینٹنگ، اس قسم دا کم the workshop ہئی۔ او اٹھ دے اٹھ مزدور پاکستانی کم وی اتھائیں کریندے ہن، ولا سمدے ٻہندے اتھائیں اپݨی ورکشاپ دے وچ ہن۔ رات او ستے پئے ہن۔ دہشت گرد آئن، انہیں دی ورکشاپ دے وچ داخل تھئن، انہیں دے شناختی کارڈ ݙٹھے نے، ݙیکھ کراہیں انہیں دے ہتھ پیر ٻدھے نے، پچھوں انہیں دے ہتھ ٻدھے نے چا، ٻدھ کراہیں انہیں بیچارے نوں تے گولیں دی بارش کر ݙتی نے۔ او بیچارے ہوں ہتھ پیر ٻدھی ہوئی کنڈیشن دے وچ اللہ کوں پیارے تھی ڳئن، شہید تھی ڳئن۔ ہݨ جیڑھی حکومت ہے، او ایران دی حکومت نال رابطے چ ہے کہ ایہے لاشاں جیڑھے ہن، او ساکوں پہنچاؤ۔ کتنی افسوس اور ݙکھ آلی ڳالھ ہے۔ تساں سوچ سڳدو اچھی طرح دے نال، جیڑھے گھریں دے بندے محنت مزدوری کرݨ ڳئے، دہشت گرد نہیں، پالیسی ساز ہی نہیں، فوجی وی نہیں، سرکاری، ریاست دے ملازم ہی نہیں، مزدور ہن، عام مزدور، اپݨے ٻالیں دا رزق روٹی ڳولݨ دے واسطے اتھاں ڳئے ودن۔ اے تہاݙی کینجھی کاوڑ ہے، اے تہاݙا کینجھا احتجاج ہے؟ انہیں بے ضرر شودے مزدوریں کوں ونڄ کراہیں تے گولیاں مار ݙیندو، انہیں دے شناختی کارڈ ݙیکھ کراہیں۔ ولا کجھ ساݙے پاکستانی بھرا ہن، ہݨ تونسہ دی مثال ہی تہاݙے سامݨے ہوسی، تونسہ اچ ہی انہاں دے حق اچ مظاہرے پئے تھیندے ہن۔ اے یار، کہیں ڄہاڑے انہیں دے منہ اچوں اے بے گناہ پنجابی مزدوریں دے، سرائیکی مزدوریں دے مرݨ دی مذمت ہی سݨی ہے وے؟ نیوے سݨی تاں تہاکوں ہی زیب نہیں ݙیندا، تساں انہیں لوکیں دے حق دے وچ اٹھی کراہیں تے مظاہرے شروع کر ݙیو۔ میں ہک سوال پچھداں کہ کیا میکوں ریاست کنے گلے کائنی؟ محرومیاں کائنی میݙیاں؟ میکوں مسائل کائنی؟ میں سیف ہاں؟ میں ہی ریاست دے وچ اگر رہندا پیاں، جیڑھیاں کمیاں بیشیاں ہن ریاست دی طرفوں، انہیں کوں میں ہی فیس کرینداں۔ اے میکوں زیب ݙیندے کہ میں گن چا کراہیں تے بے ضرر لوکیں کوں، بے گناہ لوکیں کوں مارݨ شروع کر ݙیواں؟ اے اخلاقیات گوارا کریندی ہے؟ اے ساݙا دین آہدے؟ اگر نہیں، تے پچھے ایسے لوکیں دی حمایت دے وچ آوݨ نا، اے اپݨے آپ کوں خراب کرݨ والی ڳالھ ہے۔ اللہ تعالیٰ میݙے پاکستان دی خیر کرے، پاکستان دے سارے لوکیں دی خیر کرے۔ تساں سارے جنہیں ویڈیو ݙٹھی ہوئے، مکمل واچ کیتی ہوئے، ہݨ تک میݙے نال ٻیٹھے ہوئے تھے، تہاکوں اللہ تعالیٰ سلامتی بخشے، تہاݙے شان شرم دی خیر ہوئے، مال رزق دی خیر ہوئے، خاندان دوستیں دی خیر ہوئے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندا ہوساں، کل ولا ملساں کوئی ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔